Bismillahirrahmanirrahim. Faslul mu'rebatî. Ez viya werê ew kiriye. Çin gotî el mu'rebat û qismanî pişa li wir zikir kiriye. Ji bo merivê li vir bêje faslul mu'rebatî. Yani hada faslul mu'rebatî. Fehmt kî? Mê faslukê xeberê bi te de kî mehzûf bêjin haza û mu'rebatî mudaf ileyh. El mu'rebatu qismanî. Mu'reb di qism in. Terkîb ke. Mu'reb مبتدا السيادة خبرك محسوب السيادة. شو خبر محذوف ايش بوشي؟ المعربات جمع المعربات قسمان قسم يعرب يعرب السيادة. معربات قسم. لسه. ايه بو تمام بكلام. المعربات مبتداية مبتداية قسماني خبري. خبره. بدش بيش قسم وانا بدل. بدل قسم قسمك يعرب بالحركات تم معرب كرن بحركة وقسم يعرب بالحروف وقسمك يشتي معرب كرن بحرفه تمام. فالذي يعرب بالحركات أيوكتين معرب كرن بحركة أربعة أنواع. شان نوع؟ عاملة جوجاني خوند؟ ناصر. شان نوع؟ عاملة برجوي مثال مثال تركيب نذكر. هيك بس ده. إيه معرب كرن بحركات شان نوع؟ الاسم المفرد يجي اسم مفرده اسم مفرد يعني نكس وجمع تمام. وجمع التكسير جمع مكسر بقول جمع بنا وحده تشكيايه وكا كتب كتاب كي كو رجل رجال ري ر رو ميزه. اما مثلا جمع صحيح بنا وحده نشكيايه بنا وحده تاخر النبي مسلمون مسلمون تسا مسلمون تداه sadece ve eklemiş bir ya onu eklemiş bir. Cam mense salim abelifta muslimatun bize müslimun müslimatun müslimetun müslimat sadece ziyade. والفعل المضارع الذي لم يتصل بآخره شيء أو فعل مضارع كتشكي بآخره ونزل قيا تمام. يعني ويش أو بحركاتنا فعل مضارع كتشكي بآخره ونزل شيء بآخره كنت بيجي فعل مضارع ميزه. يعني تستي وجبه جلن بها جلن سيدي خمسة نبه وأساس جلن أو بشي فعل يعني أي بحركة به جركي جرك نمعتل بشي. شي وقت معتل به أو شيء نب حركة عربة نب حركة نوري يعني تبي عربة أساس يعني هيك جيب حركة حالي رفعي بحركة حالي جذبة حسب لام فعلي فهمت كيف؟ يعني إيه عربي بحركة كنت بيشار يعني خلاصة في الأمدار أو شيء كنت شيء آخر وناس نمثلية خمسة بأوج بحركات تي مضامين بحركة قالت بيا زامبي وقت آخر صحيح به بحركة وقت آخر معتل به قال جذبه ده بحسب لام فعلي نبحث حال حركة يمكن وكلها ضنات ترفع بالضمة ترفع بضمة وتنصب بالفتحة نصبهم فتحية وتخفض بالكسرة جرام كسية وتجزم بسكون جزبام بسكونية تمام. يعني فانا بقوم عربي بحركات أنا اسم مفرد جمع تاكسي جمع سي سالم فعل مضارع وأنا رفعهم ضمية نصبهم فتحية جرام كسية جزبام بسكونية تمام. يعني أساس أصل أذى أصل دوانا ده وهاي أصل دوانا. أما وخرج عن ذلك ثلاثة أشياء سي جوانك ما أنا نوريني تمام. فهمت كيف؟ مثلا يجي جمع المؤنث السالم جمع المؤنث السالم ينصب بالكسرة نصب أصل نصب فتحة بقى نصب بكسرة نوري جمع المؤنث السالم جمع الفتاة أوي. والاسم الذي لا ينصرف مثلا اسم هو اسم مفرد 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 منصرفة غير منصرفة نوري مفرد غير منصرف أو جي جراينا بكسرة أصل بقول جراي بكسرة وهو جراينا بكسرة نوري جراي فتحة. والفعل المضارع متفاوت بيجها شيء قتينة. والفعل المضارع المعتل الآخر فعل مضارع خصوصا حرف عليه أو يجزم بحسب آخر جزم بحسب آخره. فهم بو؟ ديمك أو كان بين اسم مفرد يعني بلا مفرد منصرفة. أم جمع مكسر أو جاء منصرفة. أم جمع مؤنث سالم حالي رفع جري تاني ده حالي نصبي نصبي فتحة كسية. وكان بين فعل مضارع فعل مضارع خصوصا نحرف عليه. يعني أنا أمثلة خمسة بيجي يعني ضمير بيفا نزل قيبن وده مبني بيجي وجالس صوناوي فعل فعل حرف عليه جنب. والذي يعرب بالحروف أربعة أنواع. جاء تاني أعرابكم بحرفات شهر. التثنية تثنية رفع بألف أنا بيجي نصب جرى بيايه. وجمع المذكر السالم جمع المذكر السالم وكم مسيبون زيدون رفع بوي نصب جرى مجايه. الأسماء الخمسة من أسماء استخف يبدأ أسماء خمسة يعني أبوه أخوه. Hemûhû, fûhû dûmalîn. Ev henûhû qebûl najmêre. Çünkü gelek henê raba bi herekata dikin loma viya najmêre. Tamam. والأفعال الخمسة أفعال خمسة يفعلان تفعلان يفعلون وبجوه يفعلان وتفعلان ويفعلون وتفعلون وتفعلين. نوري. Peki vana herfane. Ce çawa herfane. Mesela tesib çiye? Esma خمسة çiye؟ أفعال خمسة بشوانه؟ فأما التثنية تسنيف فترفع بالألف رفع كن بألف رفع بألف وتنصب وتخفض بالياء تم كون منصوب كرن بياء. وأما جمع المذكر السالم جمع المذكر السالم فيرفع بالواو تم مرفوع كن بواوي وينصب ويخفض بالياء جر نصبه بياء. فهمت كي؟ وأما الأسماء الخمسة الأسماء خمسة وكأبوه فترفع بالواو رفع بواو رفع كن بواوي وتنصب بالألف نصب كن بألف وتخفض بالياء تجر كن بياء. وأما الأفعال الخمسة أفعال خمسة فترفع بثبوت النون رفعهم بثبوت نونية نوري. وتنصب وتسلم حسب الناس وجزم واشي حسب النون أصول إيكو جمع منسي سالم فعلام داره دا ينصرنا وتنصرنا ومبنين. أو شو يعني بسك بسك يوم هرن. باب الأفعال يعني هذا باب الأفعال تزبل كنا.